ولدت ماري سليم أبي شهلة في بيروت عام 1910 من عائلة لبنانية عريقة. نشأت وترعرعت في بيت ضمها إلى شقيقين هما حبيب وفؤاد، وشقيقتين روز وعبلة. Cette dame vivait à l'ouest. Elle a 2 frères et 2 sœurs. Le frère était un diplomate, politicien. Son frère était plutôt journaliste. Ses 2 sœurs ont été mariées aux 2 à 2 frères de la famille Assi. جورج الذي كان محافظاً لمدينة بيروت، وألبير رئيساً لجمعية الصاغة في بيروت. بدأ شقيقها حبيب أبي شهلة حياته محامياً، ومن ثم لمع اسمه في عالم السياسة، فأصبح نائباً ووزيراً عدة مرات. وفي أثناء أزمة العام 1943 الدستورية عين رئيساً للجمهورية بالوكالة بعدما تم اعتقال الرئيس بشار الخوري. Les 2 frères ont vécu avec Marie et décédée avant elle. Elle est restée toute seule, vivant à l'ouest, où pendant la guerre, elle a été volée, elle a été malmenée à tel point que j'ai dû passer moi-même la voir. J'ai, à ce moment-là, décidé, vu mon amitié pour elle, ma parenté également, de lui acheter une maison à Ashrafie où elle a vécu, à côté de ma sœur Gladys Melki. C'est là que commencent ses relations avec l'hôpital Saint-Georges, et en particulier avec Monseigneur Elias, métropolite. نالت ماري أبي شهلة الشهادات الجامعية، وكانت واسعة الثقافة والاطلاع. ألمت باللغات العربية والفرنسية والإنجليزية وأتقنتها جميعاً، مما ساعدها في مرافقة شقيقها حبيب في رحلاته لتمثيل لبنان في الخارج. فحضرت معه المؤتمرات والاجتماعات الدولية في أوروبا والولايات المتحدة الأمريكية. وفي أثناء زياراتها الرسمية للخارج كانت تحمل معها هموم عدة جمعيات إنسانية لبنانية، وتمكنت من تأمين الدعم المالي والإنساني للحالات الأكثر حاجة للمساعدة. إضافة إلى التزاماتها العائلية، كانت ماري من الأعضاء الناشطين في لجنة السيدات في مستشفى القديس جورجيوس ولسنين طويلة، كما كانت عضواً فاعلاً وناشطاً في الصليب الأحمر اللبناني. استخدمت بطريقة لا متناهية موقعها الاجتماعي المتميز في عدة مبادرات لأعمال اجتماعية إنسانية وثقافية، واضعة نصب عينيها المصالح الوطنية للبنانها الغالي. Son séjour à Ashrafie a rencontré plusieurs fois Monseigneur Audi, et à partir de là, elle a décidé de porter le nom de Fouad et Habib, ou plutôt Habib et Fouad Abi Shahla, et de faire quelque chose en leur nom. C'est à ce moment qu'elle a décidé de bâtir une bibliothèque, a medical library in the St. George's Hospital. Elle a été elle-même responsable de cette bâtisse, ainsi que des livres, des revues, des ordinateurs qui étaient présents. Et c'est en 1994 que la librairie a été inaugurée, sous la présidence de Monseigneur Elias, métropolite Elias, et d'inaugurer cette bibliothèque qui a été extrêmement enrichissante.
عرفت عائلة سليم أبي شهلة أيضاً بتاريخها الطويل في الأعمال الاجتماعية والإنسانية، فهذه العائلة تبرعت ببناء الكنيسة الصغيرة التي تقع على الباب الرئيسي لمستشفى القديس جورجيوس الجامعي، كما تبرعت ببناء وحدة العناية الفائقة في المستشفى. من أهم مشاريع المستشفى المستقبلية هي إعادة بناء كنيسة المستشفى اللي هي على المدخل والساحة اللي بتوصل للمستشفى القديم مع المستشفى الجديد، وهيدول رح ينسميهم باسم ماري أبي شهلة. في العام 1993 قلد رئيس الجمهورية اللبنانية آنذاك فخامة الرئيس الأستاذ الياس الهراوي ماري أبي شهلة وسام الأرز الوطني برتبة فارس تقديراً للخدمات الكبيرة والكثيرة التي قدمتها للبنان لجرأتها وتفانيها في سبيل القيم الأخلاقية الكبرى. رحلت عنا ماري أبي شهلة، هذه المحسنة الكبيرة صاحبة الأيادي البيضاء والنفس الكريمة، في 15 من أيلول عام 2000، وقد عينت منفذين لوصيتها بغية متابعة تقديم المساعدة والدعم لمستشفى القديس جورجيوس والمؤسسات الأخرى التابعة للكنيسة. Nous étions deux amis à Mary. Monseigneur le savait d'ailleurs, moi-même et Maître Chikri Khouri. Dans ce testament, il y avait évidemment des donations aux églises, il y avait évidemment à maintenir la librairie de Habib et Fouad Abi Shahla qui était entretenue et qui payait tous les frais de cette librairie par elle-même. C'est à ce moment-là que nous connaissions, nous le savions déjà, qu'il fallait tout remettre à Monseigneur Audi, à Monseigneur Elias. Monseigneur Elias me répond à moi et à Maître Khouri qu'il valait mieux faire une fondation, aider l'hôpital par l'intérêt de garder le patrimoine de Mary. Et c'est ainsi qu'en 2008, la fondation Mary Abi Shahla a commencé ses activités. إضافة إلى دعمها المستمر للمكتبة، أولت المؤسسة اهتمامها بالمنح الدراسية، وبهدف تعزيز التميز في الأبحاث الطبية والتعليم الطبي المستمر في المستشفى، قررت المؤسسة عام 2009 تقديم منح لأفضل الأبحاث يحضرها الأطباء المقيمون. هذه هي مؤسسة ماري سليم أبي شهلة، مؤسسة شاملة متعددة الأهداف، تعمل على تحقيق رغبات وإرادة ومحبة هذه المحسنة الكبيرة في دعم مستشفى القديس جورجيوس الجامعي ومؤسسات أخرى تابعة للكنيسة، مخلدة ذكراها لسنوات طويلة بعد رحيلها.